നമുക്ക് ഹദ്ദാദ് ചൊല്ലി ഒരു 111 തവണ അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ, അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ, അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ, അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. ആ ഹംദിന്റെ വചനം നിങ്ങൾ അറിയോ? അതിന്റെ മഹത്വം ഇൻഷാ അല്ലാഹ് ഹദ്ദാദ് കഴിഞ്ഞിട്ട് അതിന്റെ മഹത്വം ഞാൻ ഒന്ന് പറയും, എന്നിട്ട് നമുക്കതിലേക്ക് പ്രവേശിക്കാം. നിങ്ങൾ എല്ലാവരും ഇഖ്ലാസോടുകൂടെ ഇതിനു വേണ്ടി കാത്തിരിക്കണം. ഞാൻ നിങ്ങളോട് പറയുന്നൊരു കാര്യം, ചിലപ്പോൾ ചില ഉസ്താദന്മാരൊക്കെ പറയുന്നത് കേട്ടിട്ടുണ്ട്, നിങ്ങൾ മൊബൈൽ ഏതെങ്കിലും തുറന്നു വെച്ചോളി എന്നിട്ട് നിങ്ങൾ ജോലിയിലേക്ക് ഏർപ്പെട്ടോളൂ, അങ്ങനെയൊക്കെ പറയുന്നത് ഞാൻ കേട്ടിട്ടുണ്ട്. പക്ഷെ ഞാൻ നിങ്ങളോട് പറയാണ്, മൊബൈൽ എവിടെങ്കിലും തുറന്നു വെച്ചിട്ട് എന്തെങ്കിലും ഏർപ്പാടായിട്ട് കഴിഞ്ഞാൽ ഇതിന്റെ വേണ്ടത്ര ഫലം കിട്ടൂല. അപ്പൊ സൗകര്യപ്പെടുന്നവരൊക്കെ ഒരു മജ്ലിസിലാണെന്ന ഹുർമത്തോടുകൂടെ ആ ഒരു ബഹുമാനം നമുക്ക് കിട്ടണം, ആ പരിഗണന കിട്ടണം എന്നുള്ള നിയ്യത്തിൽ, നല്ല നിയ്യത്തിൽ തന്നെ ഇത് വീക്ഷിക്കണം, ഇതിൽ പങ്കാളികളാവണം, ചൊല്ലിത്തരുന്ന ദിക്റുകളൊക്കെ ചൊല്ലണം. അപ്പോഴാണ് വേണ്ടത്ര ഒരു ഫലം ഇൻഷാ അല്ലാഹ് ഇതുകൊണ്ട് നമുക്ക് കിട്ടുക. സലാമുൻ ഖൗലൻ മിർ റബ്ബിർ റഹീം, ആ പരിശുദ്ധമായ വചനം 280 തവണ ചൊല്ലണമെന്ന് ഇന്നലെ നമ്മൾ പറഞ്ഞിരുന്നു. വാട്സപ്പിലൊക്കെ ഒരുപാട് മെസ്സേജുകൾ വന്നിട്ടുണ്ട്. 500 കഴിഞ്ഞിട്ടുണ്ട്, 1000 ചൊല്ലിയിട്ടുണ്ട്, 1500 ചൊല്ലിയിട്ടുണ്ട്, 3333 തവണ ചൊല്ലിയിട്ടുണ്ട്. സലാമത്ത് കിട്ടാൻ നിയ്യത്ത് ചെയ്തിട്ട്, ഉദ്ദേശങ്ങൾ നിറവേറി കിട്ടാൻ നിയ്യത്ത് ചെയ്തിട്ട് എല്ലാം നമുക്ക് റഹ്മാനായ നമ്മുടെ റബ്ബിനോട് പറയാം. അല്ലാഹു എല്ലാ പ്രയാസങ്ങളും പരിഹരിച്ചു തരട്ടെ, എല്ലാ വിഷമങ്ങളും അല്ലാഹു തആല തീർക്കട്ടെ, എല്ലാവരുടെയും മുറാദുകൾ അല്ലാഹു ഹാസിലാക്കട്ടെ, എല്ലാവർക്കും അല്ലാഹു ഹൃദയത്തിൽ നിറയെ സന്തോഷം നൽകട്ടെ. എല്ലാ ഉത്കണ്ഠകളും ആദികളും വ്യാധികളും പേടികളും അസ്വസ്ഥതകളും വിഷമങ്ങളും ടെൻഷനുകളും ഈ പരിശുദ്ധമായ വചനത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു പൂർണ്ണമായും നമുക്ക് നീക്കിത്തരട്ടെ. ഇലാ ഹളറത്തിൻ നബിയിൽ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം وإلى حضرات أهل الخير كلهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء الله على كل شيء قدير. آمن الرسول
والرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله بطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا الجلال
الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا ذا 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 الجلال والإكرام أمتنا على دين الإسلام يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله
إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرف وكرم ومجد وعظم ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحابه الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس لسيدنا الفقيه المقدم الشيخ محمد بن علي بعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل بعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وأنوارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم إلى حضرة أرواح جميع ساداتنا الصوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين لصاحب الراتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد بعلوي رضي الله عنه وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين
لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة والسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلنا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبأس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعطي لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك الستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 صلى الله على محمد صلى الله
عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم ഇലാഹായ റബ്ബേ, നീ സ്വീകരിക്കണമേ അല്ലാഹ്. ഈ പരിശുദ്ധമായ ഹദ്ദാദിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, അതിൽ ചൊല്ലിയ അസ്കാറുകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ഉദ്ദേശ ലക്ഷ്യങ്ങളൊക്കെയും നീ നിറവേറ്റണമേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ വീട്ടിൽ, കുടുംബത്തിൽ ഖൈറും ബറക്കത്തും റാഹത്തും സന്തോഷവും സമാധാനവും നൽകണമേ റബ്ബേ. വിവാഹ കാര്യങ്ങളിലൊക്കെ വലിയ ആശങ്കയോടുകൂടെ കഴിയുന്നവർ പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. 2 മക്കളുടെ വിവാഹം നിശ്ചയിച്ചിട്ടുണ്ട്. ഈ ലോക്ക്ഡൗണിൻ്റെ സമയത്താണ്, ആശങ്കയിലാണ്, യാതൊരു നിർവാഹവുമില്ല. ആ സങ്കടം പറഞ്ഞ് ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചവരുണ്ട്. അല്ലാഹുവേ, നീ തന്നെ പരിഹാരമുണ്ടാക്കണേ റബ്ബേ. നീ പൂർണ്ണമായും ഈ മജ്ലിസ് ഞങ്ങളിൽ നിന്ന് കബൂലാക്കണമേ തമ്പുരാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ റഹ്മാൻ. മുഅ്മിനീങ്ങളെ, ഇനി നമ്മൾ ഒന്നിച്ച് ഒരു 111 തവണ അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ എന്ന ദിക്ർ ചൊല്ലാൻ പോവാൻ. വീട്ടിലുള്ളവരെയൊക്കെ കൂട്ടിക്കോളൂ. വീട്ടിൽ ഒരു മജ്ലിസായി ഇൻഷാ അല്ലാഹ് അത് ചൊല്ലിക്കോളൂ. ചെറിയവരും വലിയവരും എല്ലാവരും ഒന്നിച്ചു ചേർന്ന് അൽഹംദു പരമാവധി അക്ഷരശുദ്ധിയോടുകൂടെ ഉച്ചരിക്കണം. ആ ഒരു ദിക്റിന്റെ പവർ കൊണ്ട് നമുക്ക് റബ്ബിന്റെ അടുക്കൽ പരിഗണന കിട്ടണം. എന്താ നിങ്ങൾ വിചാരിച്ചത്? ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന വാക്കിനാണോ അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ എന്ന വാക്കിനാണോ കൂടുതൽ മഹത്വം? പണ്ഡിതന്മാർക്കിടയിൽ അഭിപ്രായ വ്യത്യാസമുണ്ട്. അപ്പോൾ ഈ ഒരു വാക്കിന്റെ ഫളിൽ എത്രയാണ്? ഇആനത്തു ത്വാലിബീന്റെ തുടക്കത്തിൽ തന്നെ രേഖപ്പെടുത്തിയത് കാണാം. ഇഖ്തലഫൽ ഉലമാഉ, പണ്ഡിതർക്കിടയിൽ അഭിപ്രായ വ്യത്യാസമുണ്ട്. ഫിൽ അഫ്ളലി ഹൽ അൽഹംദുലില്ലാ ഔ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ. അൽഹംദുലില്ലാ എന്ന വാക്കിനാണോ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാ എന്ന വാക്കിനാണോ കൂടുതൽ മഹത്വം, കൂടുതൽ ഫളൽ? ഫദഹബ ത്വാഇഫത്തുൻ ഇലൽ അവ്വൽ, ഒരു വിഭാഗം ഉലമാക്കളുടെ അഭിപ്രായം അൽഹംദുലില്ലാഹ് ഈ വാക്കിനാണ് കൂടുതൽ മഹത്വമുള്ളത്. എന്തേ കാര്യമെന്നറിയോ? ലിഅന്ന ഫിൽ ഹംദി തൗഹീദൻ വഹംദാ. ഒരാൾ അൽഹംദുലില്ലാ എന്ന് പറയുമ്പോൾ അതിൽ ഹംദുമുണ്ട്, തൗഹീദുമുണ്ട്. വഫീ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് തൗഹീദുൻ ഫഖത്ത്. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന പദത്തിൽ തൗഹീദ് മാത്രമല്ലേ ഉള്ളൂ, ഹംദില്ലല്ലോ. അതുകൊണ്ട് അൽഹംദുലില്ലാ എന്നതിനാണ് കൂടുതൽ മഹത്വം എന്നൊരു വിഭാഗം പണ്ഡിതർ വഹ്തജ്ജു, അവർ തെളിവ് പറയുകയും ചെയ്തു. ബിഹദീസി അബീ ഹുറൈറ വ അബീ സഈദിൽ ഖുദരി റളിയല്ലാഹു അൻഹു, മഹാനായ അബൂ ഹുറൈറ തങ്ങളുടെയും അബൂ സഈദിൽ ഖുദരി റളിയല്ലാഹു അൻഹുവിൽ നിന്നും റിപ്പോർട്ട് ചെയ്ത ഒരു ഹദീസ് ഉണ്ട്. എന്താണ് ഹദീസ് എന്ന് കേൾക്കണ്ടേ? മൻ ഖാല ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്, ഒരാൾ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് പറഞ്ഞാൽ കുത്തിബത്ത് ലഹു 20 ഹസന, അയാൾക്ക് 20 കൂലി രേഖപ്പെടുത്തപ്പെടും. ഒരാൾ മനസ്സറിഞ്ഞ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് പറഞ്ഞാൽ 20 ദോഷങ്ങൾ പൊറുക്കപ്പെടും. ഇനി വമൻ ഖാല അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ, ഒരാൾ അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ എന്നൊരു തവണ പറഞ്ഞാൽ കുത്തിബത്ത് ലഹു 30 ഹസന, അയാൾക്ക് 30 നന്മയാണ് രേഖപ്പെടുത്തപ്പെടുന്നത്. അയാളിൽ നിന്ന് 30 ദോഷങ്ങളാണ് പൊറുക്കപ്പെടുന്നത്. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് മനസ്സറിഞ്ഞ് പറഞ്ഞാൽ 20 നന്മകൾ രേഖപ്പെടുത്തപ്പെടും, 20 ദോഷങ്ങൾ പൊറുക്കപ്പെടും. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് പറഞ്ഞാൽ 30 നന്മകൾ രേഖപ്പെടുത്തപ്പെടും, 30 ദോഷങ്ങൾ കൂടുതൽ പൊറുക്കപ്പെടും. അപ്പോൾ കൂടുതൽ മഹത്വം
അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. ഇങ്ങനെ പണ്ഡിതർക്കിടയിൽ ഒരു അഭിപ്രായമുണ്ട്, ഈ ഒരു വാക്ക് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലയോട് കിടപിടിക്കുന്ന വാക്കാണ്. അപ്പൊ ഇൻഷാ അല്ലാഹ് ഹംദിന്റെ എല്ലാ മഹത്വവും അത് ചൊല്ലുന്നത് കൊണ്ട് നമുക്ക് കിട്ടണം. ഹമ്മാദീങ്ങൾക്കുള്ള മഹത്വം നമുക്ക് കിട്ടണം. ആ നിയ്യത്തോടുകൂടെ വീട്ടിലുള്ളവരൊക്കെ ഒന്നിച്ച് റാഹത്തായി ലഇൻ ശകർതും ലഅസീദന്നകും, ഞാൻ നിങ്ങൾക്ക് ചെയ്തു തന്ന നിഅമത്തിന് നിങ്ങൾ നന്ദി കാണിച്ചാൽ നിങ്ങളെ നിഅമത്ത് ഞാൻ വർദ്ധിപ്പിച്ചു തരുമെന്ന് അള്ളാഹു പറഞ്ഞിട്ടുണ്ടല്ലോ. ആ നിഅമത്തിന്റെ നന്ദിയുടെ ഹെഡാണ് അൽഹംദുലില്ലാ. അൽഹംദുലില്ലാ എന്ന വാക്ക് ശുക്രിന്റെ ഹെഡാണ്. അപ്പൊ ആ ഒരു നിയ്യത്തോടുകൂടെ എല്ലാവരും മനസ്സറിഞ്ഞ് ഒന്നിച്ച് റാഹത്തായി ചൊല്ലണം. അള്ളാഹു നമ്മിൽ നിന്ന് കബൂലാക്കട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. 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 അൽഹംദുലില്ലാഹി
لله رب العالمين الحمد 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 لله رب العالمين ഇലാഹായ റബ്ബേ ഞങ്ങൾ അർപ്പിച്ച ഹംദ് ഖബൂലാക്കണേ റബ്ബേ ഈ ഹംദിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾക്ക് നിഅമത്ത് വർദ്ധിപ്പിക്കണമേ അല്ലാ ഈ ഹംദിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ദുആക്ക് ഇജാബത്ത് നൽകണമേ അല്ലാ എല്ലാ ഖൈറും ഞങ്ങളിലേക്ക് അടുപ്പിക്കണമേ തമ്പുരാനെ എല്ലാ ശർറുകളിൽ നിന്നും ഞങ്ങളെ കാക്കണമേ അല്ലാ